سنڌ ڌرتي اهو خطو آهي، جتي ٻه سامونڊي بندرگاهه، جتي هزارين ارب روپيا روينيو جي اڳاڙي، جتي تيل، گئس، ڪوئلو ۽ ٻين معدني وسيلن جا ڀنڊار آهن، جتي دنيا جو بهترين نهري نظام، جتي دنيا جو ٻيو نمبر وڏو شهر ڪراچي آهي. پنهنجي بجلي، پنهنجو گئس، پنهنجا معدني وسيلا هوندي به سنڌ جا حڪمران هر وقت وفاق اڳيان هٿ ٽنگيو بيٺا آهن. نه صرف پاڻ پر پوري سنڌ جي عوام کي به هٿ ٽنگڻ سيکاريو ويو آهي. انهن ۾ پنڻ جهڙي شرمناڪ عادت وجهي رهيا آهن. ڀلا اهڙي قوم تاريخ ۾ ڪيئن زنده رهندي، جيڪا مذهب اسلام يا مفاهمت جي نالي تي يا مصلحت جي نالي تي ڪنڌ جهڪائي سوال ڪري، بعد ۾ ان جو انجام ڪنهن بازار ۾ وڪامجندڙ ڪنهن گڏي يا ڪنهن رانديڪي جهڙو ٿئي، جنهن ۾ ان جي قيمت چند سڪا هوندي آهي. اڄڪلهه منهنجي ڌرتي سنڌ کي هتان جي حڪمرانن، جاگيردن، ميرن، ڀوتارن ۽ پيرن ان حال تي پهچايو آهي. جناب اعليٰ، هي جا اسان جي سٻاجهڙي سنڌ گذريل 75 سالن کان وفاق سان ناتو پئي نڀائي، هو جو قائد عوام هو، جنهن کي مضبوط وفاق گهريو هو، هو جا چئني صوبن جي زنجير بينظير هئي، جيڪا وفاق پئي بچائي، هي جو اسان جا وڏيرا ۽ ڀوتار کپي کپي جا نعرا پيا هڻن، جناب اعليٰ! مون سوچيو ته هن ملڪ ته اسان کي ۽ اسان جي ڌرتي کي نوازي ڇڏيو هوندو، اسان جي ڌرتي ته جنت ۾ تبديل ٿي وئي هوندي، جناب اعليٰ! مون سوچيو ته گهران نڪري ڏسان ته سهي ته سنڌ ڪهڙيون ڪهڙيون ترقي جون تاريخي منزلون طئي ڪيون آهن. افسوس! افسوس! افسوس ٿيو مون کي. مون ڇا ڏٺو؟ ڪٿي لوڊشيڊنگ جهڙا عذاب ڏٺا، ڪٿي مٺي پاڻيء جي کوٽ ڏٺي، ڪٿي اٽو اڻلڀ ته ڪٿي بک ۾ تڙپندڙ معصوم ٻار ڏٺا. ڪٿي وڏيرن، فوجين ۽ مشيرن جي بدنن تي لکن جا لباس ڏٺا ته ڪٿي بدن اگهاڙا بي لباس معصوم ٻار ڏٺا. ڪٿي وڏيرن جي شادين ۾ بچيل بريانيون ڏٺيون ته ڪٿي معصوم ٿرين کي بک ۾ تڙپندي ڏٺو. ڪٿي گم ٿيل قومي ڪارڪنن جي وارثن کي پل پل مرندي ڏٺو ته ڪٿي سڙيل ڳڀرن جا ڪوئلا ٿيل لاش ڏٺا. ڪٿي نوجوان کي بيروزگار نوجوان کي خودڪشي ڪندي ڏٺو ته ڪٿي ڌارين لاء ذوالفقار آباد ۽ بحريا ٽائون جهڙا منصوبا ڏٺا. اهي سڀ منظر ڏسي لفظ بي اختيار تري اچن ٿا ته هت پل پل ڪيئي پاپ ٿين، هت پل پل ڪيئي پاپ ٿين، هن پاپ نگر جي ڳالهه نه ڪر، هت پل پل ڪيئي پاپ ٿين، هن پاپ نگر جي ڳالهه نه ڪر، هت سوچ مٿي ٿو ساهه مجهي ۽ لوچ سندو ٿو دم گهٽجي، هت ڏاڍو آهي ڏاڍ ڏمر، هت ڪنهن وٽ نه آهي نينهن.